ڏيندا هلون ته حڪومت اين ايف سي ايوارڊ ۾ ترميم وارو I M F جو مطالبو رد ڪري ڇڏيو آهي. حڪومتي ذريعن جو چوڻ آهي ته اين ايف سي خلاف ڪا به تجويز منظور نه ڪئي ويندي. ذريعن موجب I M F N F C award تحت صوبن جي حصي تي نظرثاني جو مطالبو ڪيو هيو. ذريعن موجب اوڳاڙيون بهتر بڻائڻ لاء متبادل ذريعا ڳوليا ويندا. اين ايف سي ۾ ترميم جو مطالبو I M F اڳ به ڪندي رهي آهي. ذريعن جو چوڻ آهي ته اين ايف سي تحت صوبن جو حصو گهٽائي نٿو سگهجي. ذريعن موجب وفاق ۽ صوبا بجلي ۽ ٻين معاملن تي گڏجي حڪمت عملي جوڙيندا. حڪومت اين ايف سي ايوارڊ ۾ ترميم وارو I M F جو مطالبو رد ڪري ڇڏيو آهي. حڪومتي ذريعن جو چوڻ آهي ته اين ايف سي خلاف ڪا به تجويز منظور نه ڪئي ويندي. ذريعن موجب I M F N F C award تحت صوبن جي حصي تي نظرثاني جو مطالبو ڪيو هيو. ذريعن جو چوڻ آهي ته اوڳاڙيون بهتر بڻائڻ لاء متبادل ذريعا ڳوليا ويندا. اين ايف سي ۾ ترميم جو مطالبو I M F اڳ به ڪندي رهي آهي. ذريعن جو چوڻ آهي ته اين ايف سي تحت صوبن جو حصو گهٽائي نٿو سگهجي. ذريعن جو وڌيڪ چوڻ آهي ته وفاق ۽ صوبا بجلي ۽ ٻين معاملن تي گڏجي حڪمت عملي جوڙيندا.